ڪشمور ڪنڌڪوٽ جي مختلف ٿاڻن جي پوليس پاران S S P Kashmore Kandhkot Amjad Ahmed Shaikh جي اڳواڻي ۾ ڪچي جي دراني مهر ٿاڻي جي حد ۾ خادم ڀيو گينگ خلاف جاري ڪارروائي ۾ ٻه مهينا پهريان عورتاڻي آواز تي هرکجي جوابدارن هٿان اغوا ٿي ويل ڳڙهي خيرو رهواسي عبدالترين بروهي ۽ عبدالله ڏاهاڻي کي بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي وئي آهي. ٻئي طرف پوليس خادم ڀيو گينگ جا ٺڪاڻا ڊاهي پٽڪڻ جي به دعويٰ ڪئي آهي. پوليس موجب تمام مغوين جي بازيابي تائين ڏوهارين خلاف ڪارروائي جو سلسلو جاري رهندو. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز.